بأزي خبر واقع رخبت إيرترانا بوينتان ديليتن زي فتحوان تلقيت أخذ نبر كنقر فامالت زبتي الواحد أردما هزب زعقت حايل سلزي له وقعي وديت سممع بيفين سفورزا اتقول لغتعب قداماي كوميتي غكايد انكالو بريطانيا نتناي مقلا حساباتا وشت مقسقواس قتسلت عبز دما ملو دقف متحبارناي حبرات منقستات أمريكاي تفليان باتقلالي ابت بايتو اتتصنيحو بسلسته غنبوت 1949 سند ايز بار سي حدز بار 446 تسمين ابت كوميتي زقربه كام مجمرتا غن بريطانيا تدفعلو زنبرت امامي قند مزارب كوين زنبره بنصار زغن اتمثل حزبنايتن غزاتات ايطاليا نبري تحلو زبل زنبره مرغصي مستحبرت سوفيتن سعبتان زريو زنبرا تقاومو تحويسو بتزاماد حيلو نيريو تناي بريطانيا امام مسلن ربحان ايطاليا زي حلو سلازنبره دما فرنسان هاغرات لاتين امريكان ون نتدحروا الرأي خبرات عترايا نيرترا بزملكت امام بريطانيا ملا كبسا باصعن عسبن ايثيوبيا عديلو معرباو قلاتات غناب سودان نخصنبر زحتت كم زنبره تغليصلو بتوساخت امامي باصعن اسمران بفولي چارتر نخ محدادرا حساب غيبو نيريو منغست ايثيوبيا ابت كوميتي كواكال يبل انتنبره نز امام زوشت خمز تقبلو ساقديمو افليطو نيريو ቋዳአ እቲ እማመን ኢትዮጵያ ንኽህባ ዝሓለነ ክፍልታት ኤርትራ መታን ከይሓልፎ ይዝመስል ኣኽሊሉ ሃብቶ ወልድና ሃገሩ ይሕግዝ እዩ ዝበሎ ምጉት ኮላይ ተሃገርና ብኢጣልያ ክትውረር እንከላ ኣይሓገዝኩምና ንሞ ሕጂ ክሓሱና ዝብል ለመኑኡ ኣዘውቲሩ ስምዐ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ጆን ፎስተር ዳላስ ብወገኑ ውን እማመ ብሪጣንያ ተዝሓሸን ከስርሕ ዝኽእል ፍታሕ ምዃኑ ብምግላጽ نتهاجرو خارت فتح كترخ بوز صبيز نبره حلفان قنعم بفلات كعبابو توتراي يخون مبر اتامامي اوشت اتكوميتي برتوع خطعن مسح حابنا العالي وكيل ايطاليا اتامامي حزب ايرتران زيد اليوم مقال تهاجر سلازت ابق عجي حدقنيا منبارون حقنيا دليت حزب ايرتران ناصنت نخبرن حتتنا اسمعن وكاله ارجنتينا مسل ايثيوبيا خحلو زي قاومو كان تنبره كفال إيرترا بإثيوبيا خجوبات معربا وقلاتات دمان ربح بريطانيا تباهلون اب أنغولو جبس أويت السودان كحوس نزبل الحساب كم زيد الجفافلته فرنساون بوغنا اتامام مدليت حزبي اغراوت تان ربح إيطاليان اب قمت ابلع زي مقتاو بفلاي وكلت إيرترا بحد حدوز الجراج وحبريتها سلازقربو زيادة حبريتها زركبولو مقدي نخنا ده حساب أغربت عقبازجي يوهانس كم زبلو زنا إيطاليان كالوت نايلاتين هاجراتن مرقصات بحق ان ربح إيرتراويان كالوت جزءات إيطاليان برن تباهلو زقربين برن بزيادة نتاوشت معراباويان هاجرات عمونغولاتين زمو بقولومن أنغلو ساكسون زمو بقولومن مالت عمونغو هاجرات لاتين بحد وغن بريطانيان حبرات منغستات أمريكان دما بدخال زرقن زنبره وددر زملكت نبره مكسيكو نزفل الليزي حادثوق من قدميت بموسات بسم كلن هاجرات لاتين أمريكا حدنتنا بريطانيا أمام زتصاررنا تأمام مغربت زدما وعلو حديرون إيرترانا تسند زوهب كوينو كساب نعود تدالو جن بموجزيتنت بريطانيا إيطاليا فرنسا حبرات منقستات أمريكان إثيوبيان نوسون جزي ختم حدر زئمم نبره كم زمسكوني زتفلالي ربحاتاتنا الرأيان زوكل كال إمامتات كسعب ترأي حبرات سوفيت ون ناي جزار سأما مغربت عبزي إيرترا بحبراو موجزيتنت ناي حبرات سوفيت بعلا حبرات منقستات أمريكا بريطانيان إيطاليان كتاعتو طلبت كابتناي مكسيكو زفليونت بنتنيرو اتقداماين سوفيت زي اتوني إثيوبيا زحوسن منباريو زدما دقف نايتن محبرنتاوين هاجرات رخبه زاقيت تزقرب زنبره امامتات فلوي استراتيجياوي وي بوليتيكاو ربحاتات زحاقو في زنبره
نزي بعينته زغير حسابات زحقوف إمامتات بهندن عراقن قربه ناي هند حساب قداي إرترا يخون نايتن كالوت جزءاتات نبر كاب عنكل ربحاتات حيالات عالم وطيو بعين ربحاتن هاجرات نخرق حاتته نيرترا بزملكات إذا إمام زدليت حزب تهاجر نخفلت رفرندم ككايت نزل السلاسل حد قوميشن بود بحبرات هاجرات نخسيمون طلبه عراقون بوغنا حموش تز أبالاتها كوميشن ناب إرترا تلاقيها دليت حزب إرترا زقمقمن بزعبا مسأي بوتا تهاجر أمت زهبن حبريتا حيزانا بايتو حبرات هاجرات كتقرب حاتتت كم زيلو نتاب قداماي كوميتيز نبر حافشا والرأيا بقدا إرترا تراي زي كونس عب قدا ليبيان صومالون ونانصار إمام بريطانيا خزن بالتراي بفلاينا هندن عراقن إمامتات كأدقف كالو تكركب جمري بزنبعار قداماي كوميتي تقاما معمو منيسترات قدايو توتعي أمريكا دالاس نتخلو أب قدمتا كوميتي قريبو زنبري إمامتاتن قالك قرب الله زخيل حدش حساباتن صوميقات تقرب بعسر تحمشت أبالات تقومت نؤس كوميتي ختمزز حساب عربي قتخالك قرب الله زخيل حدش حسابات زبولو دالاس تساني حترقوم كهوب سلازخواني زي مرساع تبوغيو عبق أوما نايتان نؤس كوميتي ختع مستخايدي ببلج آدم تنخد قوم نحاموس عسر تقلتو قنبوت كأتصاب صعب كتقرب توسني إذا بسوني تشعات تقنبوت كوني نتصبحيتو جن أسوسيتك برس تتبهلي أهقراو مع كنزينا سفورزا أنا إيطاليان بفين بريطانيان بمستير دحر مرخاب بزعبا قداي بعالي إرتراب سممع كم زبوص حفلتي زيد حبرات منقصات أمريكا تحوصو سممع زي عمونغو شدش تخساب تشعات تقنبوت زتبتح خوينو بريطانيا أبلع لسرينايكا فرنسا أبلع لفيزان كتتهو موغزيت النت كرخباز أمم نبري تريبوليتانيا كام مودعتا شحن تشعات ميتن حامسان حدن جميرا عبتحت موغزيت النت إيطاليا خطأتو كساب شعوغن ببريطانيا حدا قراوي أمخار كوميتين كتب محادر تحساب طلبي نيرترا بزملكت جن سممع بفين سفورزا نمعرابا واوراجا قولاتات قديفكا إرترا بملئتاني إثيوبيا خطوهاب جن إثيوبيا مسود بحبرات هاجرات بتقبرو وعل نسمران متوعن وحسنت ناي فوليات تححزاخ تقبر عبد زرزر نايت وحسنت ون إيطاليا ختحتت معرابا وقولا دمانا بسودان كتسنبر حاتتي عبلع لزقلو إيطاليا ويت سومالي لاند بغزبتا موغزيت النت إيطاليا خطأتو حساب أغربي إذا سمم معزي عبتي اتا أمامتات كتمام بريتو جون فوستر دالاس زقومات بسم نوس كوميتي عسر تحموشتي اتفلت أكال زتسميت اللعلات مالت بتشعاتو قنبوت زتاعت ويو شعو معالت استتصحفي حدناي منقست أمريكا مذكر بمسرات سممع بيفين سفورزا نايدجن مسلاتنا مالتها بتريبولي زنبري بوحدو خساب شحن تشعات ميتن حامسان حدن كخبرلنايو عدلاي انتخوينو دما شعوون مس إيطالياوያን عنا زمچ አገባባት ክንገብር ንኽእል ንኸውን ዝብል ጽሑፍ ንረክብ መጻዕድ ለሃገራትን ህዝብታትን በአር በዝንዑ ብዝመስል ምኽንያታትን ረብሓታትን ይዝውሰን ዝነበረ ማለት እዩ ኣብዚ እትዘገድሰና ናይ መንግስቲ ኢትዮጵያ መርገጽ እዩ ዛጊት ንመላ ኤርትራ ክትጠልብን ኢጣልያ ብሞግዚትነት ናብ ሶማልያ ንኸይትምለስ ብዘለው ዓቕሚ ከምትቃወም ክትገልጽ ጸንሐት ኢትዮጵያ أمام بيفين سفورزا أمس كربانات وشت اختسامة محلو زغنيت إيرترا نايمم قالو ويديت كتوغدو ترعيد عبتا يإيرترا قدايت بالمتحفو زوديرت تانز مسرح زب زرزر قليت وولو أغليلو هابتولت وطن بيفين سفورزا دقا فانجليزن أمريكان سلزنبرو عنصارو دو مبال زوات ايكونن أبز بالمدمدم تاخب زباتحي زوديرت تا يحبر سلزخواني عب قدمي إثيوبيان زنبري أمارات إتات نمحبار مو نقوساو وسانين مركاب أخليلو نز سعب تليجرام نبحات هايلة سلاسي الآخي قداماي نتن إيرتراب كلتناي مخفال حساب سممع بيفين سبورسا سلزحيولو إثيوبيان زتحاسيبو اللزولو فرق هاقراب إداءاتها نتسترف مكلاس انت تغطلي حايش قال آي نختماتات أسمران متوعن زخون مما حدا ريشارتر بحبرات هاجرات كدال ولا يدل تباهيلولو عوشت أو قداينا مئتاو سلزخونا أسفحنا كنكراخر تدالينا لنا سالساي سوماليان تروبوليتانيان
بموجزيتነት ንመንግስቲ ኢጣልያ ክወሃብ ቀሪሙ ንዘሎ ሓሳብ ብጥብቅ ንቃወም። ራብዓይ ካብ ወራጃታት ሊብያ ስሪናይካ ብእንግሊዝ ፌዛን ብፈረንሳ ክመሓደራ ይጽንሓ ብዛዕባ ዝተባህለ ከመይ ዝመሰለ መርገጺ ከም ዝውሰድ ተጨኒቀ ኣለኹ። ኣኽሊሉ ዝተጨነቀ ምስ ገዛእቲ ኮንኩም ንሊብያ ኣግዚእኩማ ተባሂሉ ኢትዮጵያ ብታሪኽ ንኸይትኽሰስ ምንባሩ ባዕሉ ኣብቲ ቴሌግራም ይገልጽ። ግን ኣብዚ ጉዳይ ዛንጻር እንግሊዝን ፈረንሳን ደው ምባል ኣብ ጉዳይ ኤርትራ ምኽሳር ስለ ዝኾነ ኣኽሊሉ ሓገዝን መምርሕን ሃይለ ስላሴ ሓተተ። ብ12 ግንቦት 1949 ማለት ድማ ኣብቲ እማመ ቤቪን ስፎርዛ ናብ ቀዳማይ ኮሚቴ ዝቐረበሉ ዕለት ኣፄ ሃይለ ስላሴ ንኣኽሊሉ ናይ መልሲ ቴሌግራም ለኣኹ። ከምዚ ዝስዕብ ከኣበሉ መቸም ኣብ ናይ ኤርትራ ቀንዲ ጉዳይና በዚ ስምምዕ ቤቪን ስፎርዛ ዝተባህለ ነገር ልብና ሙሉእ ብሙሉእ ከም ዘይተደሰተ ትፈልጥ ኢኻ። ኮይኑ ግን ፍርቁ ኣብ ኢድና ኣቲና ነቲ ዝተረፈ ኣብ መጻኢ ምቅላስ ሓይሽ ኢልካ ዘቕረብካዮ ሓሳብ ርኢና ንኽደፍኣሉ ፈቒድናልካ ኣሎና። ኣፄ ሃይለ ስላሴ ነዚ ድሕሪ ምባል ኣኽሊሉ ኣብ ልዕሊ እቲ ቤቪን ስፎርዛ ዝተባህለ ጥሙር ውጥን ዘቕርቦ ዝነበረ ተሪር ተቃውሞ ምስ ግርማዊ ናይ ዓባይ ብሪጣንያ ንጉስን ህዝብን ንዘለና ቅዱው ርክብ ዘበላሹን ካልእ መዘዝ ዘኸትለልናን ከይከውን ብርቱዕ ምጥንቃቕ ከድልዩ ዝብል ስምዕት ኣቕረቡሉ። ሃይለ ስላሴ ነዚ መጠንቀቕታ ዝለኣኹ ቅድሚ ኣኽሊሉ ናብኦም ምጽሓፉ ማለት ብ10 ግንቦት 1949 ምስ ላሸል ዝተባህለ እንግሊዛዊ ኣምባሳደር ኣብ ኢትዮጵያ ብዝገበርዎ ርክብ ንኤርትራ ኣብ ክልተ ምምቃል ዝብል ሓሳብ ግቡእ ከም ዘይኮነ ጥራይ እምበር ንስምምዕ ቤቪን ስፎርዛ ዝቕበሉ ወይ ዝነጽጉ ምዃኖም ኣይገለጹን። ካብቲ ኩሉ ጥሙር ውጥን ነቲ ነስመራን ምጽዋዕን ዝምልከት እማመ ጥራይ ብምቕንጫል ድማ ንመማሓደሪአን የድሊ ዝተባህለ ኦቶኖሚ ናይ ወጻኢ ኢድ ከይኣትዎ ብጽቡቕ ፍቓድና ዝፍጸም እንተኾይኑ ክንቅበሎ ንኽእል ንኸውን ኢና ኢሎም ንላሸል ኣፋንየሞ ነይሮም እዮም። ናይ ሃፀይ ሃይለ ስላሴ መልእኽትን መጠንቀቕታን ንጹር ስለ ዘይነበረ ኣኽሊሉ ተደናገረ። ኣስዒቡ ብዝለኣኾ ቴሌግራም ግን ጸሓፊ ትእዛዝ ወልደ ጊዮርጊስ ነቲ ምድንጋሩ ብመጠኑ ፈትሓሉ። ኣብዚ መልእኽቲ ወልደ ጊዮርጊስ ኣብቲ ጉባኤ ክትዓብ ዝካየደሉ እዋን ንፈተውትና ብቐጥታ ዝነቅፍ ወይ ንጥቕሞም ብቐጥታ ዘበላሹ ነገር ብናትካ ግንባር ቀደምትነት ከይፍጠር ጥራይ እዮም ከምኡ ዝበሉኻ ብምባል ነኽሊሉ ፋኾሰሉ። በዚ እምበኣር ኢትዮጵያ ንምቕሊ ኤርትራን ብፍላይ ድማ ነቲ ንኤርትራ ዝምልከት ስምምዕ ቤቪን ስፎርዛን ተቐቢላ ናብ ኣኼባ ንኡስ ኮሚቴ 15 ኣተወት። ንኡስ ኮሚቴ 15 ንኽትቀውም ዳላስ ክጠልብ እንከሎ ሓድሽ ነገር ክቐርብ ዝኽእል እማመታት እንተለውን ንኽተጽንዕ ስልጣን ይወሃብ ባይሉ ከም ዝነበረ ይዝከር። እዚ ናይ ጉርሒ ምንባሩ ድሓር በሪሁ። ምኽንያቱ እታ ንኡስ ኮሚቴ ስራሓ ምስ ጀመረት ስምምዕ ቤቪን ስፎርዛ ከም ሓድሽ ሓሳብ ቀረበላ እሞ ንሳ ድማ ነቲ ካልእ እማመታት እውን ዳርጋ ብዕቱብነት ከይመርመረት ንዑ ኣጽዲቓ ከምቲ ቖፀራ ሐሙስ 12 ግንቦት ናብቲ ቀዳማይ ኮሚቴ ቀረበት። ብመሰረቱ ካብታ ቀዲሙ ብብሪጣንያ ቀሪቡ ዝነበረ እማሜ ደቀቕቲ ነጥብታት ገዲፍካ ክንዲ ትለውጢ ነበሮን። ንሳ ግን ብኸምኡ ተቐበለቶ። ብ10 ድምፂ 4 ተቃውሞን 1 ድምፁ ዝሰሓበን ከኣሕለፈቶ። ብቕጽበት እዚ ተግባር እዚ ናይ ኣባላት ቀዳማይ ኮሚቴ ተቃውሞ ለዓለ። ወካሊ ኢራቅ ንኣብነት ንኡስ ኮሚቴ 15 ናይ ምምማይ እምበር ናይ ምውሳን ስልጣን ስለ ዘይተዋህባ ልዕሊ ዓቕማ ከም ዝኸደት እማመ ቤቪን ስፎርዛ ኸኣ እቲ ዓብዪ ኮሚቴ ከይረኣዮ ብቐጥታ ናብኣ ክሓልፍ ቅቡል ከም ዘይነበረ ሓበረ። እዚ ብወገኑ ኣዝዩ ብርቱዕ ዝኾነ ክትዓላዓለ ብኢራቅ ህንድን ሕብረት ሶቪየትን ዝቐረበ ካልእ ሓሳባት ዝሓቆፈ እሞ ቀዳማይ ኮሚቴ ድማ በቲ ንኡስ ኮሚቴ ንኽረአ ዝመዘዘቶ ሚዛን ክወሃቦ ዝግባእ እማመታት እናሃለወ ስምምዕ ቤቪን ስፎርዛ ጥራይ ከም ሓደን ውድኡን ክቐርብ ንብዙሓት ወከልቲ ተዋሕጠሎምን። እዚ ጥራይ ዘይኮነ ትሕዝቶ ትስምምዕ ኣብተን ግዝኣታት ዝነበራ ምስ ተሰምዐ ብርቱዕ ተቃውሞ ህዝቢ ከለዓዕል ከም ዝጀመረ ተነግረ። ብፍላይ ኣብ ትሪፖሊታንያ ክብ ዝበለ ጸረ ኢጣልያን ሰላማዊ ሰልፍን ናዕብን ስለ ዝተገብረ ኣብ ኣተሓሳስባ ዓብ ኮሚቴ ስኽኽታን ለውጥን ኣምፀአ። ስለዚ ድማ ወካሊ ብሪጣንያ እኳ ኣበርቲዑ እንተተቃወመ ወከልቲ ህዝቢ ኤርትራ ሊብያን ሶማልያን መሊሶም በቲ ዓብ ኮሚቴ ይሰምዑ ዝብል ርእይቶ ወካሊ ፖላንድ ተዓወተሞ በብተራ ንኽቐርቡ ተፈቕደሎም።
በዚ መሰረት ሽዑ መዓልቲ ማለት 12 ግንቦት ኤርትራውያን ወከልቲ አራቢጣ አልእስላሚያ ሓዳስ ኤርትራ ሻራይ ጣልያን ማሕበር ኢጣልያ ኤርትራውያንን ብስም ህዝባዊ ግንባር ኤርትራ ክጥርነፉ ምዃኖም አፍለጡሞ ሼኽ ኢብራሂም ሱልጣን ናይ ሓባር መደረኦም ንኸስምዑን ኣብቲ ኮሚቴ ቀረቡ። ሼኽ ኢብራሂም ብስምተን ሰለስተ ማሕበራት ጥራይ ዘይኮነ ብስም ኤርትራን ኤርትራውያን ማሕበር ዓሳክር ኢጣልያ ነበርን ይዛረቡ ስለ ዝነበሩ ነቲ ዝበዝሐ ህዝቢ ኤርትራ ይውክሉ ምንባሮም ኣብ ክትዕ ከም ዘይኣቱ ኣረዱ። ቀፂሎም ኣብ መንጎ ቤቪንን ስፖርዛን ዝተገብረ ስምምዕ አንጻር ሕጋዊ ድሌት መላእ ህዝቢ ኤርትራ ንቐጥታዊ ናጽነት እዩ። ህዝቢ ኤርትራ ንሓሳባት ምቕሊ ይኹን ምጽምባር ዝኾነ ክፋልቲ ሃገር ንዝኾነት ካልእ ሃገር ይበሉ። እቶም ንሶም ዝውክልዎም ማሕበራት ብተወሳኺ እቲ ዝቐረበ እማመ ንመትከላት ኣትላንቲክ ቻርተር ስለ ዝጻረር ቅድሚ ናብ ክትዕ ምቕራቡ ብሓደ ብቕዓት ዘለዎ ናይ ሕቡራት ሃገራት ሽማግለ ብዝግባእ ክምርመር ሓተቱ። ኣብ መወዳእታ ሼኽ ኢብራሂም ሓንቲ ኣብቲ ጉዳይ ትቐጥታዊ ረብሓ ብዘይብላን ሃገራት ዝቆመት ኮሚሽን ንኤትኒካውን ቁጠባውን ኩነታት ህዝቢ ክድህስስ ንኤርትራ ክትለኣኽ ዝብል ሓሳብ ኣቕረቡ። ውፅኢት ናይቲ ምርመራ መሰል ናይቲ ህዝቢ ንናጽነት ኣብ ውሽጢ ህልው ደባቱ ዘረጋግጽ ከም ዝኸውን ኣመቱ። ናጽነት ኣይከኣልን እዩ ዝብል እንተኾይኑ ድማ ሕቡራት ሃገራት ቀጥታዊ ሞግዚትነት ኤርትራ ክቕበል ተማሕፀኑ። እዚ ከምዚ ዝመሰለ ሓበራዊ ኣቀራርባ መቸም ኣቐድም ኣቢሉ ተሓሲቡሉን ተፈጺሙን እንተዝኸውን ሓደ ውፅኢት መምጽአ ይኸውን። ግን ስምምዕ ቤቪን ስፎርዛ ድሕሪ ምኽታሙ መጺኡ። ድሕሪ እዚ ስምምዕ እዚ ሃገራት ላቲን ኣሜሪካ ከም ተቐደመን ተረርቲ ተቃወምቲ እማመታት ብሪጣንያ ምዃና ኣቋረጻ። ቀደሙናታተን ዕላማ ንኽብሪ ኢጣልያ ምጥባቕ ዳ እምበር መሰል ህዝብታት እተን መዛረቢ ኮይነን ዝነበረ ሃገራት ምሕላው ኣይነበረን። ስለዚ እታ ቀዲማ ኤርትራ ክትከስቦ ትኽእል ዝነበረት ምድንጋጽ ኣብዚ ግዜ እዚ ኣይመጽን። በዚ መሰረት ንኣብነት ወካሊ ኤኳዶር ንምሕዋስ ከበሳታትን ገማግም ቀይሕ ባሕርን ናብ ኢትዮጵያ ክድግፍ እንከሎ ንምጽምባር ምዕራባዊ ቆላ ናብ ሱዳን ግን ነጸጎ። ነቲ ህዝቢ ከይሓተትና ንሱዳን ናይ ምዕዳል ስልጣን የብልናን ብዝብል ሞጎት ከኣዩ ዝነጸጎ በየናይ ርትዕ ነቲ ቀዳማይ ምጽምባር ተቐቢሉ ነቲ ካልኣይ ከም ዝነጸጎ ግን ኣየብርህን። ወካሊ ፓኪስታን ሰር መሐመድ ዛፍሩላህ ካን ብወገኑ ንስምምዕ ቤቪን ስፎርዛ ብኻልእ ምኽንያታት ነጸጎ። ኢትዮጵያ ብምኽንያት ኤትኒካዊ ዝምድናን ቁጠባዊ ኣድላይነትን ማለት ከዓ ኣፍ ደገ ባሕሪ ንኽትረክብ እንተኾይና ምቃል ኤርትራ ንኽትወስድ ዝፍቀደላ ዘሎ ኸኣበለ ብቐዳምነት ድሌት እቲ ህዝቢ ክረአ ነይርዎ። ዝበዝሕ ህዝቢ ኤርትራ እስላምን ብምሉእ ምስ ኢትዮጵያ ክጽምበር ዘይደልን ይድሕሪ ምባል ከዓ እቲ ተኣሚሙ ዝነበረ ምምቕቓል ንእስላም እውን ዝጽምብር ስለ ዝነበረ ፍጹም ዘይፍትሓዊ እዩ። ከም ፍታሕ ድማ ቅድሚ ዝኾነ ስጉምቲ ምውሳድ ድሌት ህዝቢ መላእ ኤርትራ ትምርምር ኮሚሽን ክትለኣኽ ኣመመ። ማሕበርነታውያን ሃገራት እሞ ከዓ ንስምምዕ ቤቪን ስፎርዛ ከም ሓደ ውዲትን ጸርፊን ቀዳማይ ኮሚቴን ረኣዮኦን ኮነንኦን። ወካል ቤላሩስያ ንኣብነት ሱቱር ኣወንታ ኣሜሪካ ዝተሓወሶ ውዱእ ስምምዕ ብሪጣንያን ኢጣልያን ተቐበሉ ኢና ንበሃል ዘለና ክብል ወቐሱ እስምዐ። ብዝኾነ እቲ ናይ ቀዳማይ ኮሚቴ ክትዕ ምስ ተወድአ ኩሉ ትእማመታት ቀረበሞ ብዘይካቲ ናይ ቤቪን ስፎርዛ ኩሉ በብሓደ ወደቐ። ኣብ መወዳእታ ንሱ እውን ብ13 ግንቦት ቀረበ። ኣባላት ቀዳማይ ኮሚቴ ብብዝሒ ድምፂ ኣሕለፍዎ። እቲ ጉዳይ ግን ኣብቲ ኮሚቴ ዘይኮነስ ኣብ ሓፈሻዊ መጋባእያ ባይቶ ሕቡራት ሃገራት ናይ መወዳእታ መዕለቢኡ ክረክብ ዝነበሮ። በዚ መሰረት እምበኣር ናብቲ መጋባእያ ሓለፈ። ባይቶ ሕቡራት ሃገራት ኣብቲ ጉዳይ ውሳኔኡ ንኽሕልፍ ን17 ግንቦት ተቖፂሩ ዝነበረ። ከምቲ ዝረኣናዮ ቅድሚ ዝዕለት እዚ ብፍላይ ኣብ ትሪፖሊታንያ ብሓፈሽኡ ግን ኣብ ኤርትራን ሶማልያን እውን ኣብቲ እማመ ብርቱዕ ተቃውሞ ከም ዝነበረ ዝእምት ሓበሬታታት ናብ ኣባላት ባይቶ በጽሐሞ ብፍላይ ሃገራት ዓረብ ብማሕበርነታውያን ሃገራት ተደጊፈን ተቃውሞታተን ኣስማዓ። ኣብ ከምዚ ዝመሰለ ሃዋህው እቲ እማመ ንድምፂ ቀረበ። ቅጥዕ ዋህባ ድምፂ ዝተሓላለኸ ነይሩ። መጀመርታ ኣባላት ባይቶ ንነፍሲ ወከፍ ክፋል ናይቲ እማመ ኸድምፅሉ ነይርዎም። ማለት ድማ ንስሪናይካ ዝምልከት፣ ንፌዛን ዝምልከት፣ ንምዕራባዊ ቆላ ኤርትራ ዝምልከት ወዘተ በብሓደ ኸድምፅሉ ነይርዎም። እዚ ምስ ተወድአ ነቲ እማመ ከም ጥማር እውን ተመሊሶም ከድምፅሉን ብናይ 3/4 ብልጫ ድምፂ ክሕልፍዎን እዮም ተሰማሚዖም ነይሮም። በዚ መሰረት ናይ ኤርትራ ሕቶ ምስ ቀረበ
اتغبسان جماجم كأي حبارن إثيوبيا يوهاب زبل كفال ببلج آدم تحلفه معراباو قلاتها تاب سوداني سنبر زبل حساب جنوة دغي يخون بر اتوتن بيفينس فورسا زبهال امام خم حدت امار مسكربه بدمس اسلس تسعره اتنايت على اجزاتات نبر قداي عبتناي قدمو تملسه وتن بيفينس فورسا ودي تنيرو ودي تابلع لتي مواقعي احقراو ربحتات كوين زنبره حزب تراي زي كونس ودي تابلع لقداماي كوميتي بايتو حبرات منقستات بعلون بفلاين ايرترا اتمامه ازج حدغኛ نبره حزب ايرترا نتناي مقل حساب بزي مقراصن بوليتيكاو زنبالو بزي يقدسن يقاوم سلازنبره خايو اتحساب كعوت زي كعلي عبد صعب كفالات كمن ريو اذا حدا غازي ابلع البوليتيكاو تحساسبا ايرتراويان عبلوت نخمص دريخيو لعل كله حزب ايرترا بوليتيكاو محبرات يقون اتم راحتو بعلوم زبولن تبولو اتغداي زوسن ربح خالوت كم زنبره زموكره حد عب ممهاري يخوينو وطن بيفينس فورزا اتتمرتا قديمو غيتقسمه بمصنحو خايو اتا حدغا دارغا تفصامنت نقركب تقاريبو زنبره بلادي في درب الأحرار كدك جدار الفاشية ما عاد كفاحك يا وطني صفحات نضال مطوية ما عاد كفاحك يا وطني صفحات نضال مطوية ما عاد كفاحك يا وطني صفحات نضال مطوية صفحات نضال مطوية صفحات نضال